دروت درہبات، منا اسحاق خاموش۔ شرپمندیں چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، شما اگاں مئے یوٹیوب چینل دنیگتا سبسکرائب نہ کتا، تا ایشا المی سبسکرائب بکنیت۔ مرچی منی دیما سئے نوکیں کتاباں ایر انت۔ من جہد کناں کہ کتاباں گوں شمارا ایشانی پجارا بکنائیناں کہ اے نوکیں کتاب اتکگاں۔ او سہیں کتاب کہ منی دیما انت، اے شاعری کتاب انت۔ اے اولی کتاب کہ منی دیما انت، مرگاں زمین ساحیل کتگ۔ ایشی شاعر رفیق نواب انت۔ اے کتاب انت۔ او اے کتاب چاپ و شنگکار انت ملا اسماعیل لبزانکی گل پل آباد۔ اے کتاب ءِ کساس کہ تاکدیم آ 144 تاکدیم انت۔ و اے کتاب ہمے زوتاں بزاں اپریل 2022 ءَ چاپ و شنگ بوتگ۔ اے کتاب گالسنج کتگ انعام رضا ءَ و ایشی ءِ رد و بند یا ڈیزائن بیبگر الہی ءَ کتگ۔ 500 ءِ کساس ءَ کتاب چاپ بوتگ و ایشی نیاد 300 کلدار انت۔ و نامدات اے کتاب ءِ میر عمر میر ءِ نام ءَ آئی ءِ نامدات انت کتاب ءِ۔ تا رفیق نواب مئے دمگ ءِ جوانیں شاعرے کہ آ گیشتر غزل نبشتہ کنت، دستونک نبشتہ کنت، بلے لچہ ہم جوانیں وڑیا نبشتہ کنت۔ من جہد کناں کہ چرے کتاب ءَ یک غزلے گچین بکنان و بواناں تاکہ شما ہم سرپد بہ بے کہ رفیق نواب چونیں شعر نبشتہ کنت، آئی ءِ درشان داب چونیں درشان دابے۔ کشک دزاں برتگ انت، منزل کساباں کشتگ انت، نودی مستاگاں تئی چمانی ساہگ ششتگ انت۔ روچ پیریں درچکے ات، آدینک ءِ توکا رستگ ات۔ روچ پیریں درچکے ات، آدینک ءِ توکا رستگ ات، منگلی شررنگیں عہدانی سرونا درتکگ انت۔ تالہے بورے نبوت نیکہ شکاری تازی یے۔ تالہے بورے نبوت نیکہ شکاری تازی یے، رند و لاشارانی کسہ آس و جس پر بیتگ انت۔ و حاجتیں گوربام گواشیں پرسلائیں چیدگاں، زگرگیں ہون لاگریں جاناں بہار میچینتگ انت۔ دوزہی بلے منی مندریک ءِ گوہر قیمتی، دوزہی بلے منی مندریک ءِ گوہر قیمتی، گم مکن تئی عید ءِ گد من چہ بہشت ءَ گپتگ انت۔ پازلا دریا کتابے کت منا وانینت نواب، آسے ءِ شر رستہ ءَ کاشیں قلم پچ گپتگ انت۔ کشک دزاں برتگ انت، منزل کساباں کشتگ انت، نودی مستاگاں تئی چمانی ساہگ ششتگ انت۔ اے کتاب ءَ المی ءَ بزور ات، بوان ات۔ شما دیست کہ چونیں جوانیں غزل ایں ایشی ءِ توکا۔ و شما کہ وتی کتاب ءَ زورے نظماں گوں آژنا بے۔ دومی کتاب کہ منی دیما ایں، اے بلوچی زبان ءِ ورنائیں شاعر نعیم وفا ءِ شعرانی دپتر ایں، دیگریں شند۔ اے کتاب بلوچی لبزانکی کاروان گتر ءَ ہمے زوتاں چاپ کتگ و اے کتاب دیر نہ ایں کتاب ءَ، تنیگت ہفتگے بیت اے کتاب ہمے ہفتگ ءَ چاپ بوتگ۔ اے کتاب ءِ کساس 158 تاکدیم ایں۔ کتاب جوانیں کاغذاں گوں، اسپیتیں کاغذاں گوں چاپ بوتگ اور ایشی ءِ ٹائٹل ہم باز جوان انت اے کتاب ءِ۔ اور اے کتاب گالسنج نعیم وفا ءَ وت کتگ۔ اے کتاب ءِ نیاد 300 کلدار انت۔ و ایشی ءِ پیشگال شاہجان قادر ءَ نبشتہ کتگ کہ آ وت یک جوانیں ہم شاعرے۔ نعیم وفا ہستیں عہد ءَ بلوچی شاعری ءِ تہا یک جوانیں نامے، غزل ہم نبشتہ کنت و لچہ ہم نبشتہ کنت۔ پچ کتن بال و پر کجا مرگاں، پچ کتن بال و پر کجا مرگاں، کت وتا جاہے سر کجا مرگاں۔ دوریں ہنکین و گریشگ و وڈاں، دوریں ہنکین و گریشگ و وڈاں، مارا برتگ گوں ہر کجا مرگاں۔ پولتا مہرگے زرے چنکاں، پولتا مہرگے زرے چنکاں، چم داتاں ہتر کجا مرگاں۔ و رپتگاں دوریں ہند و ہاب بندے۔ رپتگاں دوریں ہند و ہاب بندے، پشت گیتکا نگور کجا مرگاں۔ دیر شپ درنگاں درچکے ءِ شاہا، دیر شپ درنگاں درچکے ءِ شاہا، شپ کتگ نوں سحر کجا مرگاں۔ تئی نعیم شاعرے نزانت کسا، پاش کت ہے ہبر کجا مرگاں۔ دیمتری کتاب کہ منی دیما انت، اے بلوچی زبان ءِ باز جوانیں شاعرے، نمیرانیں عبداللطیف عادل ءِ کتاب انت، ہوست۔ اے ہم ہمے زوتاں چاپ بوتگ۔ بلوچی لبزانکی کاروان گتر ءَ اے کتاب چاپ کتا۔ اے کتاب ءِ 126 تاکدیم انت و اے کتاب ءِ نیاد ءَ ہم من شمارا گوشاں کہ کتاب ءِ نیاد چنچکیں، بزاں 105 کلدار اے کتاب ءِ نیاد انت و ایشی ءِ گالسنج کتگ دانش ظفر ءَ۔ عبداللطیف عادل بلوچی ءِ یک جوانیں شاعرے ءَ ابید یک جوانیں آزمانکارے ہم است ات کہ آئی ءَ بلوچی ءِ آزمانکی پڑا وتی ند ءِ بور تاتکگ ات۔ آزمانک ءَ ابید آئی ءَ لچہ و دستونک ہم نبشتہ کت۔ بالیچہ ءِ نندوکیں شاعرے، بلے لہتے سال ءَ پیسر ہا ماں گتر ءَ بیران بوت۔ آئی ءِ دوست و دوزواہاں گتر لبزانکی مجلس ءِ، بلوچ لبزانکی کاروان گتر ءِ دوستاں آئی ءِ شعر چت و یکجاہ کتاں و اے کتاب آہاں چاپ کتگ۔ ہمے زوتاں ہمے ہفتگ ءِ تہا اے کتاب چاپ بوتگ۔ چونی ءَ بالیچہ ءَ ودی بوتگ ات لطیف عادل 17 جون 1955 ءَ، کہ آئی ءَ پدا اے پڑ ءَ وتیگا جوانی ءَ نبشتہ کت۔ لبزانک، ماہتاک بلوچی و دگہ تاک و تاکبنداں آئی ءِ شعر چاپ بوتنت۔ اے جوانیں شاعر، بلوچی ءِ باز جوانیں شاعر عبداللطیف عادل 24 نومبر 2005 ءَ ماں گتر ءَ بیران بوت۔ عبداللطیف عادل ءَ نظم یا لچہ باز جوانیں وڑیا نبشتہ کتا و غزل ہم جوانیں وڑیا نبشتہ کتگ۔ ما یہ جہد کناں کہ چہ آئی کتابا نظمے یا غزلے کہ منی دیما کیت، من جہد کناں کہ آئی ءَ بواناں شمارا۔ شمئے دیما پیش بکناں۔ آئی یک لچہے، نظمے، دردانگ۔ تئی چمدار و دل مانگ، تئی یاتانی من شوانگ، تئی مہرانی واستیگاں، تو بے ترک و بے زانگ، پہ من دستے شہارے تو، کدی ہو ماہیں دردانگ۔ منی درد ءِ کتاب ءَ تو بزانتیں دریگتیں وانگ۔ منی تو سہب و بیگاہ ئے، منی تو منزل و جاہ ئے، منی تو روژنائیں شپ، منی تو پلیں بانگواہ ئے۔ شپاں گوازیناں لنجیناں، کدی باریں تو بیائے۔ تئی واستا پدا انت جان، تئی واستا سروں قربان، منی تو بے بہائیں لج، منی تو ستک و ایمان ئے۔ تئی کوہ و لد ءِ ڈنگر، تئی کوہ و لد ءِ ڈنگر، تئی کونر، تئی شنگر، تئی برزیں اسہاراں من۔ منی مرگ ءِ توئے سنگر، ترا گپتگ کہ ڈکالا، منا گپتگ ہمے حالا۔ پہ تو یک نوبتے وشیں بگوازیناں ہمے حالا۔ شرپنداں، اش اتنت مئے مرچی کتاب کہ ہمے زوتاں چاپ و شنگ بوتگ اتاں۔ ما جہد کناں کہ ہرچ کتابے کہ چاپ بی، چاپ و شنگ بی، آ کتاباں شمئے دیما بیاراں۔ دور و درا کہ مئے ہما دوست، ہما سنگت کہ نشتگ انت، آہاں کتاب سر نہ باں، تانکہ آ اے کتابانی بابت ءَ آہاں معلومداری بہ بیت۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔